سوما هدي ورالو ها دم حد كتخانادو ساسن بي وريكتا هذا شيشة نوي براتي موكتا ها والله دبل أبل بي مالين سوكتا نوكو ساسو عنا عود بي الله بشي دارتشين أفر يشم بيسكو دارتا وام حاجة قلس ما بوضها قرحانة واتي تازي هبله هيدا إن انتي هو يدد هروكا تنطايين هادس كي براتا يلا داركتا هبله هيدا محد كسو كيدا واشين برو سوما دارك شنشن هبين بيد حان بالين كلاب كليب ليان كويا اللي تقان هبينك خير كيبا واحد نقضين جنك الواحد مودا كويلا لها سوت واحد دقين سوت شكاكو ضد كيلا عيال مدو معني قويل كيقا ها بسم الله الرحمن ميا غرقتي كورما ها ميا والله نكاسي ده نكاسي وان انتقين هارفورد باحة صوت البط إلا إن مؤكتهاي غرير فور نوو بودي غرير 11 نوو بودي مركو 11 إن وقري لها غريد طبعا وقري لها بقراجوي إذا لبس نبودي سو موجود إن ما دي في إساها ها وهرو كتجي هذا هارفر إيو شو معدك كل قرني تي أوباما كصباح محيط ما هارفر بيت عسنا ها قواس هذا وراء قصاص بس قصاد ورد عم شنبو النقط هو يمدون حلا داسن هيا هارفر أكتر إذا نقولي نمركو قالوا هدي على يرا ولا لو أدم هاد سنتهاي thank you سو حوجي حول وحن لها ما نقولني ولا لو ها ميان سيا حنشري برف كشنطة بس ولي جي المعرض إنا كاس بس ما ساري أنا جين شري أنا سوق قاعد جل سو مالي ده يسكب وان كلا إلى ليا ما سو مالي بعد ما لو بدر صلاة وجني ولا لو كهوا لي يعني دي وتوك تنتي في ده حدا ينشي جيني وعليه ويزيد تصدرك درك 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 تعال ما نقول نلقبها وخلدنتهاي ما خفت بلن ودماشي ده يسدان ارك احترامك ايوناك وكوهيس وهذا الكود بعليس يساء الله اللي يساء تسمى وخلدنتهاي تسمى وخلدنتهاي قلت كاي الله كتسو وخلدنتهاي تسمى ايه بوي وراشا حشمي وراشا كاوي يساء الله اللي بل داي ممغل يساء داي بلسيس حشمي قبر دام وراشا مسكينها بل داي مغل صفيه دماشي كفي عن متجر تبي بسو موقع كرالو نعم مالها يا كرالو انا كالي مرالي قليا هدا بلدي اسم ساكين تا الهو تيان الوعد ابي بلدي ما بالله صفية شرفي صفية شرف ويد دميسي شو بدأ أودتشي أديك بليس وأكبر يا يقول عليك الجوي قبضة عن قبر في عن واية يا قبضة ده محمد يا في قبضة في أخي محمد والله بالله تلاه وحنا كنا عيب عليك الجور كذا قبضة درته قبضة ده محمد بليس ده قبضة محا
wanaag lugiya qumaya kuruubta ilaahay ku bariya naag ka xunba weligay ma aragba waa qumaya caadi ah inkaari kugu dhacday dheh maxaa iga galay aniga walaalkeedna guri low inka maan waysaasa u guursada naagtaana soo maaha waaba wasaqadba lug iyo labaan ka jaraaya shantaa boqol aabahay u dir goorso gujiya soo baxday maxaa aniga aabihiisa iga gadeysha ama walaashiis wasaq wey bilowey dakhri gaadhi walaal muxuu ku guray ma dhagax asaaqad jeebadaha wixii la gelin jiray baalahan waxa loo sameeyaba ninkani ma yaqaano in waxa la geliyay boqol dollar iyo laba boqol looga tago waxaani waa maxay isbaaro xulisa wadaahay maya inaan maydhaha rabo jaaket maxaa isbaaro maaha waa til dhaqo jeebka maal firina hadduu walalkaa ku jira ma ku dhaqa ha bir waay walad biro waa kaas mahallaa waay isagoo saana lagu ridaa oo macal furaha baabuur ku jira waxaan oodan mishinkala keliya daas biro leh inaa ku tartada irob ibadu akhbaar akhbaar akhbaaradii waxa wal iga wayay digeyso iga daba kan maxaa maxaa iga falo oo faado balkan family dollar laga soo iibiyay waxa ka samay istiyo listen digeyso waxaan doonayaa xawaalad inaad tagto aad balacay xawaalad ha oo aan ma isdira hada markaan ilaahdo waxaan ilaahdo maana waxaan u dhawayn maxaa u tiraada ana isdirayad waa maxay lacag baan diraysaa baaban ku dhibay ma boostada tagaan ku dhi xawaaladaan ku dhi shiidahay markaan lacag ku dhahaa baad shiid noqotaa lacag dir markaa idhaahdo baad shiid noqotaa goormaa kugu dambeysa horta aabahaad lacag u dirto ada shima kugu dambeysa hooyada lacag u dirtid ana hooyadaa maanay dhash aabahay dhala miyaane maya aabahay kuma dhalinay inantiisaad qabtaa adaba hooyada wilkeedaa qabtaa baaba waa ruuxaas way kala duwan yihiin waxaan ku ihi islaam sadahoo ninka dhashay hooyadaa adigaad u lacag u diray intaa u leego xoogu intaa ku leegiyey xooggeey qoftii soo korisa baada lacag ma u dirin weligaay oo nimaada ma ku guursaday maanaa ku guursaday adoo san hooyadaa lacag u diraya maraykan hadda naagaa inay dad guursaa ka saraaga dhammaan listen hadalka wax kasta moran aan ka keenay adigu makhaayadda morankaad ka timide aabo lacagta u dir bala hadal idaa inantiisii aad qabtaay xool kamaad bixinin ana maxoolaad igala baxda lacag ma haay hadaan hadda ma haysa goor maad helaysaa markii imaato goor ma ade jidka ku soo jirtaa ciyaarta dhaaf goor maad helaysaa haddaana way igu taagan tahay abuush maanta layla soo hadlee ada hooyaday marka lacag u dirtin aabo lacagta u dirtsoo maa aabo u dira ha maasha allah maxaa aabo ducadiisa waa inta keliya gurigeenu ku dhisan yahay safiyana sii salaan salaanta laftigeeda aba ayaa jiraan ka helaynaaye soo maha igana sii raali gel waxaad niciima waxay ku tiri sadex salaan boqol iyo afar iyo tobanka ah iyo caafis baan kaa dalbanayaa maya u sheegaya ayo waaya hadda meel maxaa utaa ha dee laga taa hadda war xaaji real housewife of atlanta soo gelaya baarasitimool baarasitimool kiiba ma aha aad baan arka horta wuu madoobaaday waana wuu madoobaaday ina isla sheekaysanay waay haygu qusnin walaal ninkaas halkaas wii qarxiyay halkaas waxa kama yunow inankii siduu u ahaa haddii halkan la joogay iyo halkuu ka soo baxay ismaal nin aada wanaagsan buu ahaa fircuno wanaagsan annagoo ciiddii guduudnayd caanihii macaanaa iyo caabudu waa qadhex joogna ninkii saa noo soo dhiftay buu ahaa reerka maraykan keenay dee maraykan isagaana keenay anagaa iyadii filkidham afar iyo toban maalintuu jiray
أفرتن جرك ودامه لا يقصدون نوعي ونسوه مصروفي دلنا على سكول كده نعمل وسوه بيلي يروب ونكين مريك نسجنا كين نك شو ذوق في عنا يا محاها لما كان مس كبرها ناكتي سمحا لا كبرها ناكتي سمحا في صمالي ترى ما قعود ولا معيدي ما كم قلت جري مص مص ضعم بالغصن يصو ما له حوجة أم طاولة كصو كبير ولا لتجي لك أنا قومية أه أول ما جورس ده أه أيوة الجورس أنا كطير كي قومي بكرب طي خير كي ويك جويسي ما لنتو مهر صدي يا يهرب كبير ودري نقدس هذا أضيع سكوت دري نوبيت أضيع قبيلة آه بحي نا أنا بوركو هاي وحن ليا غي ناتا وحن بقصة وحصوص تبع هرت كم رح بحضر مالشة محل إذا تيجي ماكس إيو مال في أمريكا ميوها ما مال بيك بحضر ده مالشة كم بحضر هذا ما يقابل إيو ميكا غل وكا إيو مال مر بول بسام بقاعد يقولوا رجع سوا كل بوحي تاعن تهم مال مال كيس كل بوحي تاعن تهم هذا ميسيس إيو تيجي ماكس إيو مالشة أنا دم يسء مال كيس هذا ما يسء تو بحر شتين هذا وحنا رشعين مقبلين هذا شيء هذا بس لما كذا يس قعدت وجود ذي بوحي سكرت توح كله تسميت المقصود جدا ما أنا سكون بروت على عشان أعرف اللي بحكي لسي رانتلت لي طبعا شربان هذلي وحول بوان كو هذلي إنك ما وروبين يعني إنك يبي مقلوب كلورم وابو روبين يعني هذا الكذب مقلي وحلو وحن لي أنا هاي ما مقلي وحسن هذا كذب وقليني وأنا قعدت لو بحاجة ولا كنترول شلين كيس أوه يس كبد ده حلو رجع الناس للنوبية إيه من الناس لقطة من معها ها وحبي لا بويك مرك لا هبين كينا الله تريه ما علمت كينا الله تريه وأفرج تبان عشوا أو الله بن لابي وامسى أفر إيه الله بتنعان ما بعد مغني حقت مغني هذا الدنك اسمه برسنه برسنيس الدنك أدي الدنك اسمه برسني الدنيا ذي كارهه وحال إلما الله كسيه إلما هي الدنك اسمه برسني ده بديت أنا هذا ما قيلني هو يعرق على ما كفر حقه عن سبارة ما لقوه يلا والله إذا دم يدبل لبيه مين الصيح بس إذا البدء فريت مكمل من أولين هرتوا وضع القوسات كي كده هرتوا أنا مرة بقيل سولف يعني الدول ده حوا صبر صيح قحي رفاد سلع وصمر هرتوا بالأهل كأكو جوز أيه مدري بقى لقوه جنبي وين فاشل وعصبه وام حساني هاي 2019 كواي 2019 كوما تماعي ترى هذا لو كعسين يا بيه يا هذا لو كعسين يعني ما صانت ما صحيرة قد يا كو حيرة ولي يا كو قارب وارا يا كو حيرة والله يا كو شرت ما برك الله كله قوي يوم يا لي رهضة هاي نقص مشي كحد ترى مرك أنت عمر يوم هاي فاشي يوم عصبة هذه ما ذا ضرب لي هو مش خلني ترى الله كوي هذا يا كان هذا يبوك عينا يا الله يلايو حب الداس هذا تاع ساس الله يبوك عيان وتابع لون درين كذا واحد ما دين درج بريسك لو كريم الحساب وكان جنبي محب كويدي أنا كنا هوي سانتوني أنا عدوك كهاجتيري أنا عروها كدافي أو شام عد هارفر بوك على داسني لما انتهي أدي كنا هبينا صور حيسا هوي بيلجيت أنت جامع كم صبح هاي سكول كودي بيلجيت ها بيلجيت كم صبح كم صبح هاي هذا مرك أدون كي خب بعم بوك صور صور أدوك واحد صوتي رساني مكان هاي سكول كصبحين يا تكون حساب تنتع كوا إن صور دكان نقط هاي أول مرك خيال بس كده في واحد يكرك سكول كعنة ما لهم بواح نقط إن شاء الله ما لين بدأ تروح نقطون؟ آه دوالي رأي. ماذا حادر يكون جنبيين يهاي؟ سووا تدبيه تبين قاعدي. أيام ما لين بروح نقطون هذا هو يبيل جاي. إن شاء أنا أبغى بين حشك يكون جاي بيه. ليه هو يحشك متى ما أنا هذا هو جاي يعني ما بين صور ده حد حشك يكون جاي. هاي فاشي يقطع صباي. ما شاء الله تكوا الله يا. ما شاء الله بض معه. مدك الإسلام معه نعرف قوط قوط. يا هكذا صار ده قرار دتك وقوم ضيع مدوني يعني كوأك. هاي دتك أكو مشغول كودي. dadka kuma mashquula yahay dadka kuma mashquula yahay waxa kuma mashquula yahay anuu waro markaa kan kuma mashquula dadka kuma mashquula maxay dadka kuma mashquula ee hooyo shax cusub la tan si loo xira waxa way meel bilowda tacbay saaga la furan yahay assalamu alaykum wa alaykum assalaam saaga shabaan oo saaga la furan yahay haa dadku furo iska furan yahay albaabka hadda laga baxay maxamed hadda ka baxay ah shit dib ma lahay waxas anaa ku galay nambarowe warka isin ii waran haa saaga afmaad kaag والله قصدي ما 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 ما
walaalkay naag baa miiratay kaga sheekay guriga laga raday nama iga sheekeynayna inaad faleenba macaan ku suratay maxaa galay sheekada sidkiyaan waa waay hoos baan ka wacay oo xasanada walaal maxaa saw gasho miskeenta adoo maawl baa kan haysay ma waan kan haye ilmay rabeystay in shikshineer kala ka salaama ahay ilmay raday oo waxa kan haysay ma jirtee maara ka dhalay markaa ma waxa kan haysay ma lahayn ma ciil wuxuu iga qabtay naagta horta shaqadii waa ku weydaaniga haay waa ka wadaa akhri oh my god maxamed inshaallah maxamed soo ma jeedin ina faleenba macaan ku soo saaray aniga hadaan isku qorin ina dibigisa qoratay ana oge bal iyo horan haas na waxaan ku dhaasoo shirkada dawladda mareykanka u celinaya marba hooyaday 1600 oo dollar baa bish u diraa ma si badan ida qumaayay ma dhabarka tima ku leedo waa arkay wati cusbayda na walaal aanay soo raadin midan faleenba macaan ku soo raay iyo faleenba kan oo kale lama helayay hadaan ku soo diraa farda kula carar haay skadaaka ma waxa arkay say jiris kaaga tahay dumaashay iyada ka xumuligay ma arkayna arruurteeda ha u taliso cunuga yarka ka halaabay labada eedada u ahayd ay keentayna waa tay ka carareen walaalkeedan kana anaa badbaadiyay waa horuma laad ilaaba ma kan ma aada badbaadin ilaah baa badbaadiyay laakiin waxa ku sheegay intay umada ilmooda kuma qantay naadiga oo kaashi kii mareerkaas si ay u heelinaysa ma aniga aan ku heelinay madaxaaga isku dagaal gaarnaan ku wada maxaa ka khaldan xagee fadhida gurigeeday joogtay gurigeeda aniga iga dhaxayso gurigeeda ka dhaxayso wax ma ka codsan karaa ha naagta ayada ay caayso hadaan run sheegaysid walaalay macaanay aniga magaaladan waa lagu xantaa wax kalena lagu ma xanto waxa la dhaa markii kaasii socotana waxay kaasii wadaa markii kuu soo socotana waxay kuu soo wadaa haddaad daacad u tahay saaxiibtinimadeeda kaamaradan ku dhiiba naagta iisoo duba ayada ay caayso walaalkeedan tusayay subhanallah kaamarada cabsi cabsi waa kaamarad weyn ha ii dhiibine codankaaga soo duuba ajalada yaro hadda beryahan soo baxday intaan leeyahay ma telefoonka kugu soo duubaa si aan looga hayo dhanaagaha boorsooyinka ugu jirta ma haysataa adoo na anay halkaas ma gaarin laakiin kanan kugu soo duubaya kanoo waxaan ku yaa lagu fahmi lay ma fahmaayo waxaan kaa sugaba waa codkeeda naagta wariya ha muuno seeta alxamdulillah fiicanta bashuush ibraahim waxaan ku ha goorma igu hataa wajigaaga saado ekayd aragaaga baa iga lumay samuug suukaaga dhuma afar bilkor baas aragnay yaa yaa afar bulood diga soo raftana waa farbi afar sano diga soo raftana walaal xisaabta ka qaldan xisaabta maxay ka qaldan goor ma uga dambis isniinta soo isku mukeen dambina aniga isniinta ya telefoon bay hayde miyeynu saragnay de kuma xisaab sano ala sha telefoon kuma xisaab sano war arag baan ku hay wa is aragnay de i dhageysu waxa soo dhan maan de wala hadal waxa soo dhan wala igu weeyay hay naagta qabt ha naagta qumaydan cirk ka keenta qul jeed iyo meel baas ka keenta astaghfirullah horta dumashidi naciimo de naagtii kumeeda sheegis maxaa waa yaa dumashidey waxaan ku leeyahay hooba hoole laba hunguri waa walaal baan yidhi qofka wax wanaagsan isagoo ku qadariya ee si wanaagsan kuula hadla baa si wanaagsan hortiisa dabadiisa looga hadla miyay u qalantaa miyay u qalantaa naagta odora naciimo idhaahdo naciimo oo gurigaaga wax negative ka sheegisa maxaa ka sheegaysa baad aragtay iyadu hadday baa solo intay soo qaadatay xataa na rushayso naciimo waa malaa'ig xaggaaga soo muuqad lama mar walaalay wallahi waa ka tarantaa ya naciimo waa qof bini aadana oo ixtiraamka iyo ii sheegta karaamada dadkaimise sanadii taqaani adoon dhelen baa dhulkan joogay aan usoo moogay inaan ku xambaari jiray soo moogay naciimo fikrad khaldan ka aaminsan tahay fikrad khaldan ay ka aaminsan tahay adugu iyadaad cabsan tahay ma cabsanidee laakiin inaa adigu fikrad khaldan ka aaminsan tahay baan ogahay oo ilaahay darsi weliga iyadoo ku haysata ma arag iyadoo waxun kaa sheegaysa ma arag adiga walaale ma farxaddayda soo diray shan iyo toban qofoo saa iskugu dhex jira weeye naciim markay kula joogto haddaanayna haysanin markaanayna annaga nala joogta ina haysataadee dukaankaana iskugu nimidara way dulmari gaadhay qofkayga intaa la-eg ilaahay un bay bixiy catabad shan dabaqa iga dambaysa hadday in yar unsaa u dhaqaaqi le layma arkeen hadday ka tareena tareenna bay ka daran tahay adigu naciimaba haddii lasoo hadal qaado naciimaba haddii lasoo hadal qaado nafma kuguma jirto maba kuu jirtaba adigoo farxsan waa hore maxaa ku farxdaa adigoo farxsan waa hore igu kaa dambaysay maxaad walaal weligayba anu waan farxsanahay anu weligayba waan farxsanahay weligay xumaan igumaad arag igumaad aqoon naciimaa ku bedeshay jab cusub bay ku gelisay jabkii alla ku gashay kaa saartooto cusuba iyadu leedahay oo naciimo la yaaba ku gelisay iyadu teeda un baa shaqaynaysa
سو كيف وركنا يضع هيستا ويكون روح يكون ركور كريستا يوم بكون جرا ما خلدنت ولي قال نعيمة خلدنا لقاه اللي ماي ما خلدنت هذا ورك دنس كذا أبها يهود أم بيلكودر وما لا يبيلا مرك قرما بيش يا قرما بيلا درت ما يبيلا ما لا بيلا نعيمة بقدرت نعيمة نعيمة قدرت هذا واقع الله با ترى هذا قدرت درا هذا قدرت أفر بقول الدولار ورياه أديك أنا أحب بيلنا أحب كورهين نعيمة يا أبا يس يو يبيلا بيمر بقدرت أنا يقولي بيجا قادر ولا عادي ده قدرته ها أبيك ها قادر أنا يجا قادر لكن ما قدرت ما أجد وين قدرته ورا ما قدرت ميا قدرت ما تقدر ميا ريك ما ودي ولا ولا لا لا خيرك جيدة خيرك ما ودي صار ما تري لعبتي نعيمة yes ماشي yes ويهاكني بيمر بعض الله أبنا إيش أنا أبا أي نعيمة أنت ها قادر شو أنت بقول أنت ها قادر بيميسي لتكتا أخو صقلتها مغلي من مغلي كذا مو تو بوي نعيمة أخو شرنا هذا إلهي بكافر دونا وسقط يا عنتا روفيا مدانايا بلا وحاي واي انو افك كوغو نعانا دونك اي بجعلانايا وسق يا روفيا انت سيخرولي باتانايا والوغو يقانا سقال نين او اسكو عيكتا كاغا نمت مغالا دلو جيك جيكا وعام باكتا نايا ها قوما يا قوما يا قوما يا بلاد ماي بلاد ماي بلاد ماي بلوفر سجالة سدي هذا الدرق الله هداي مذبح على مرة أنكو جيرناك وما جيرتنا يا روفيان بعتنا يا نيكا بيوكا جتكي نعم روفيان هذي أنت عارف شقيلة وساق ذا وريجيسة مرن مرن ما جرى وراك شيء يسعك أنتو كوجرو كوجرا ما ولا على هيستا نيكا أبا أنا هدو 1 دولار محمد ليه هاي عنو مرة أنكو جرو هم بيا بكو جرت هم بيا وصقية قشمة ضاعت وراك كحشونه هذا دو صقة حتى دو ماشي عن كده كور ويجود بس وصقة هاي الدريعة كوسا ديما ما إلها ذي قال هاي دو ماشي لو أبو صادر أمسك نقاد بقولش عشا هاي صمالي وقتها رفت رحم بضم بط أو بيسو ديو بشرتيه هاي هاي معان حريرنا أبو السلام والله هل كان أسكو أركب دونا ضي إبانيسي هاي هاي معان ما شاء الله الله ما أنت والله هرت بيب وهكذا بيسا واحد بدنا وحائنا هذه المعركتي وكوك حينا يا وحنا كوجينا يا out weekend ديجا ما شاء الله ده فرحة هذا وأنا أقول فرحة إذا ما شاء الله والله وده أقف أن أمري كرو فرحة وات هذا أنا إلهي وحنا بريا يا هستي هذا إسوا حسوسات إلى وحنا بريا يا الدنيا ذا بشاري برقاتين هتكوارتو أخيرا نبراري جنة ذا هتكوباري أنا وحاجك تقنع أي مغطة ويلة صماها وإسكو دقوبينا ما إسكو دقوبيني ما شاء الله عيانا كلهم نحك لك أنا وحاجي مغطة ما تقنع أنا يا أبيك وإلا دقوبيني كان كلوك يري ميا دعاية دعون كفنا عالك مالنا إسوسي ساسا يا عيدا كما عاي ميا كوفورا واسكا عاي اسكا دافا هنقرق الدمر كوسموك واقور حتى الدمر برناك برناك تيكا عمطير تلو قور سنجري الدمر كي بينكو مشي غاي حدا وحا لو قور سيدو كوفي لنشير دم ضحي الله قلي ها ها بيبي لكما جعلانا انا وحي عمت ابا هي كوار مزامر تمانت يا هاو سامر اسوس بوكي كاني كلي رمتي يصور ده ما يوري يا عروس كأني أكلها الله يا ها سكو عرف كأنه سكو ده ها مايا
هذا كور بان جبر صاحي بدي أروح يبتري قف كسول ميت كأنا حلو قرطة سنتينس كأنا ذوق ما يسترى ما حسوس تشي كذا ها ما شاء الله براي كل نفسته عندنا ما كوش هكتا ويش هكتا لا بدي نسأل ولا قفته وأسلك ينجع عشاي أدبس كلك ينجع مرنا عادي يكون يعني سمعنا عني وين جاي إلى أنا بركة يقرجين لكن أنا هل ما أقول إيه لها دكتور وحكوا هذا الشيء قام كرسون إذا يتعالك أدب أو ما سنتهاي بين معنا عشرة أي كيفت سمعها ما والله حواي في الحد هذا هرم كوش شيء في الحد إذا وكابل القاضي ويكون هرم مشغول كان وقت نعاء وقت هذا قاعد إنه والله قوم مرمان الله يسي الله كان ما ضحوي كهيا أنا أعرف أن هذا المكان هو أفين كان مدو بعدي اللي مدو كوي قريل كله قصة ميني واحد كل أرضنا قاعد نيجا ميت هيا قول ميري يا يبكو وين سبق شنبان لنا سكشنيت كبا إما نيجوري كنا كان نيجا نضيف وريا منولي وما حاكو قدعي مرة كنا تقبتني حبل مجورتة حدا بقلان مكا بقلاس دنا وشاه شاه أنا ما هي فرحة لا يسوق ولا يس قبلت يقش ولا ملك وتي مكا ميان قبت ميان إلهي بيد بعدي الله دوخ حمدا waxaan ku leeyahay wariyahay miyaad wax iga qaadanaysaa mise sidaan ba tibti mooyaa u tagnaa ha jira walaalnaa ma horta aniga amarkayga ma qaadanaysaa seenu qaadin walaashay macaan hooyada yaa adiga iyo maxamed ba hungurigaas 10 sano la saaydinay oo dharkiina meedhi oo idin xambaari oo Soomaali oo lagu bacay ambaaf iyo biyo qaba oo dharkiina ku meedhi hadal maba igu soo celin kartid shuguna igu ma soo celin doona adiguna igu ma soo celin kartid ma ولا شيء بعد تمرنا هو يقطعتهاي ولا شيء معان أوه حقيبته هو إنه تاجم بعد سير تاجم بلي وش هذا قف كم حرة دي مال باصت كسر كرستي وهم كولي با وهم كوه الله وما قرني سك استه هدي لا يلا هذا أو حتى جيب لك قليه أو ويندو أيد لا وش هو ولا أبجريد قريه وحب بس كم بدلي ساعة وصل مثلا ورقد يدسي إنتي لو إحنا قدر يلا كوز دتك درقهم لانو منو كودي الصعد كودي الشاه كرين طولان كقطع ولا معن وواحد استوى لعية لكن مش شاه يا ما أدرى كبا يا مش شاه كودان سوى كل شيء بان وقنا ما أفكر قاعد تيجي لنا زقفة وين بانه إيه ولا جوار خير اللي يسوق شين هذا كسر كرستينا شنو بين بالغ أبلا صوم هذا مسافر بيقعد بلاد بيقعد بيقعد يعني هذا هاي جوس علم هبي جوس علم وأكو جوس علم ولا شيء هذا ورقد إذا تسيني ساعة سي شرف هذا وان بتحيني ساعة أول بكتاب بتكون هرستم واحد بدهم يمهر كده كم دولار وقدي سير إيش هذا ينقل هذا يدا شو رأيتك هذا شان أم حد كوا رأيتك حد ولا لا خلت كي وش خلت كي ردي خلت كي وأكون صنادات بنو وأكون شو بيني وبكير الشعها يا إنه إلا ما أنت بري كرلا أنا حد بري كرتا ما مرك إذا شان الله يدين هاي أنا أذن كسوة هي ما واحد إذا شان هاي دونا ورقد إذا سين أوكي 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 والله بالله هيا ديمون ادو شيكدو ما هيا ددي هذا كو حقو ايه كور افضل انا نهاه غسنا دا قبطو سدا حبلها انا حتى ميله واخا كول انا غبر كو هي اد ات سو بحدي اد مودو او الى هي سميهي ملائكتو كفر يا رستا كو هي او انا غنا كور نو قاديدو اوكي مي ورا المركه ورا با غبدن ان اديكا ان اديكا يا هذا دا هذا لا يسعني بس ولا شيء معان ولا شيء قاليات هي أدون كان وجه علي وشرف يعزي يقوم مثلا أمر كاجنا ناي إنا يلا ونكو قصبنا هاي ويا أمر كاجا ولا دعم نقني ويا ولا شيء دي وينيد باتي والد بديتها يا ولا الأمر كاجا يلا يا تسالينا نقدام أيا أحج يور يا مسد حالتك ور الحمد لله حد سميسي حصلنا لها تينا روحي عند اي ند بع سنه انا محاسب زادو وحنا قصمينا اللي اسمه كل شيء ولا شيء ادوك وجه على اي شاكر ستي اي هويدي كل اي والد كي قاعد نفط او شيء كل اشح ما انت جبت الدوله هرغاليبا ما لك حاجه
لا حاجورن حد لا لا تمح دقيسه من مكوش شجع ولا شيء بعد نفته وكنت أدون كان مكوش علي ما حالة قاسية ولا شيء حاجر وحوم اللي شاح لي السيد وشاح مركب تكون ضادي ما بكون ضادي بعد أم حاجة وشاح مركب تكون ضادي ما قال دقيسه أم شاح بس واسي دقيسه نايد دقيسه هذا هذا الكعب وكده أنا مسكينة بس هيك دكتا ولا شيء نساسة تدلي قيسه دقيسه شيء ما مغلسي أفر يلا باتن ساعود كدب وفرنتها